اهي ڌاڙيوال الائي ڪنهن جي ڪڍ پيا آهن. هي دنيا وڃي چنڊ تي پهتي آ ۽ پاڻ نه ڌرتيء جا ماڻهو اڃا تاڻي ونگارن مان آجا ڪونه ٿيا آهن. ههڙي وتايا. پر سچ اهو به آهي وتايا ته جيڪڏهن اسين سڀ غريب ماڻهو پاڻ ۾ ٻڌي ڪيون نه ته اسان کي ڪنهن نه ڀوتار جو ڀؤ ٿئي نه ڪنهن عملدار جو الڪو ٿئي. هو الائي ڪڏهن ٻڌي ٿيندي. ٻڌيء ۾ طاقت اٿو ادا، ٻڌيء ۾ طاقت اٿو. ٻڌي ڪيو، ٻيڙي نه موڙيو. ماسي، اڃا ماني نه کاڌي اٿئي ڇا؟ ائي اما، گرهه ئي ڪو نه ٿو هليم پيو. الائي منهنجي ٻچڙي ڪجهه کاڌو هوندو الائي نه. ماسي، وتايو پٿر مان پاڻي ۽ مٽيء مان ماني ڪڍڻ ڄاڻي. پورهيي لاء پنڌ پيو آ، سو ضرور ماني کاڌي هوندي. تون اجايو بکي ويٺي آهين. بسڙي اما، رب ڪريم ٻچڙي جي ڪا سولي سڻائي ڪري. اما، رزق روزي سڀ رب جي هٿ آ. پر ٻچڙي ٽڪر کاڌو هوندو الائي نه. اهو به يقين اٿي ماسي ته رزق روزي ڌڻيء وٽ آهي. پوء به ماني نٿي کائين؟ اجايا کٽڪا نه ڪر، پر اهو ته ٻڌاء ته ڇا رڌو اٿئي؟ نه اڙي اما، اسان مسڪين ماڻهو دال ماني به ڪونه ٿا وٺي سگهون پيا. ماسي، شڪر هڪڙو دل سان ڪبو آ ۽ ٻيو رڳو زبان سان ڪبو آ. تو وارو شڪر مون کي زباني ٿو لڳي. ڇو اما؟ ماسي، هو نه ٻڌو اٿئي ته دنيا ۾ ته هر ڪو وڳر سان سونهين ٿو. شڪر به ڪڪڙ ۽ تتر سان سونهين ٿو. ٺلهي دال کائي شڪر ڪونه ٿيندو. وتائي جهڙن تي اثر ڪونه ٿيندو. او اما، تون ته کلي کلي پئي ٿي ڀوڳ ڪرين. بس دعا ڪر ته منهنجو ٻچڙو خير سان اچي. اچي ويو اچي ويو تنهنجو ٻچڙو اما، سڀئي پورهيا پورا ڪري. بسم الله ڪيان پنهنجي ٻچي کي، ڀلي ڀلي ڪري آيو، جيء جيء ڪري آيو. ماسي، ڪا چڱي دعا ڪرينس ها ته پوري ٿئي ها. قبوليت جي گهڙي هئي شايد. ابا، ڏي خبر، ڪجهه کاڌو پيتو اٿئي؟ اصل ڳالهه ئي نه پڇو، کاڌو پيتو ڪجهه ناهي. سارو ڏينهن ونگار ڪري وريو آهيان مفت ۾. اي گهوڙا! يار پيرو ڪڪڙ کي باداميون ڪٿان کارايان، ڪيڏانهن آڻيان؟ ڳوٺ وارن جو ته حال اهو آهي جو اڄڪلهه ڏاڙهيون ۽ وار ٺهرائڻ به ڇڏي ڏنا اٿن. پيرو ڇا ٻڌايان؟ ڪڪڙ بک ٿو مري ڄڻ منهنجا ته آنڊرا ٿا ڪپجن آنڊرا. استاد علو ڌنڌو برابر ڪونهي. يار پيرو توکي ڇا ٻڌايان ڇا ٻڌايان توکي اڄڪلهه ايڏي موڙي آ نه ڌنڌو نه ڌاڙي سڄو ڏينهن دڪان تي رڳو اوٻاسيون ٿو پيو ڏيان مکيون ٿو پيو تڙيان يار ماڻهن ڏاڙهيون ۽ وار ٺهرائڻ ته ڇڏ پر ٻارن جا طهر جا به آرڊر بند ڪري ڇڏيا اٿن. يار ٻين ڳالهين کي ته کڻي ڇڏ، نه ڪو ڪانڌپو نه ڪو ڪنهن جو پرڙو، يار هاڻي مان ته پنڻ جهڙو ٿي ويو آهيان. استاد علو، مهانگائي آهي پر توهاري ان ڪڪڙ مان نه ٻه ٽي ڪلو گوشت ضرور نڪرندو. اڙي نڀاڳا نظر نه هڻ، بد نظر نه هڻ منهنجي انهي چاهي پٽ کي. نظر ڪانه لڳنديس، باقي ڏيڍ ڪلو چانورن ۾ پلاء اهڙو ٿيندو جو کائي ڍو ڪنداسين. ڪڪڙ کاڌي به ڪي ڏينهن ٿي ويا آهن. هيڪ خدا جي مار پوئي، اهڙي ته وائي نه ڪڍ ڪار زبان. استاد علو ڪاوڙ نه ڪر، انهي حال ۾ نه ميل ٿيندي نه شرط لڳندي. اڙي ڇا چئي؟ استاد علو، مون چيو ته آهي ته پاڪي به ڪانه ڪا، باقي ڇري چوين ته آئون کڻي اچان. اڙي منهنجي ٻچي کي ٿو تڪي، اچ دڪان تي ته پاڪيء سان تئين حلال ڪيانء. مون کي حلال ڪندين نه، منهنجو گوشت ڪير به ڪونه کائيندي. باقي ديسي ڪڪڙ کاڌي ڪجهه ڏينهن ٿي ويا آهن. پئسو سولائي سان ڪونه ٿو ملي وتايا، رت ولوڙڻو ٿو پئي رت. تون سچو آهين سيٺ، پر اسان غريبن جو رت ست اجايو ٿو ولوڙجي. خير، تو ڏانهن روز روز منافعي جا پئسا به جام ٿيندا ٿا وڃن ئي. اصل مور ته جدا پيو آ. هاڻي ته نفعي تي نفعو ساڳي اگهه سان وڌندو پيو وڃي. سيٺ ڌنا ڌوپار، ماڻهو چون ته اهو وياج آهي، تون ٿو چوين ته نفعو آ. رڳو مان ڪونه ٿو چوان، بينڪون به چون ٿيون ته اهو نفعو آ. ها هوندو، پر مون مسڪين کي پورهيي بدران بيگريون ٿيون پلئه پون. ان سان منهنجو ڪهڙو واسطو؟ ان ڏينهن منهنجو هرڻ چوري ٿيو ته تون ۽ ڦتو مون کي ڏٽا ڏئي ريس ناٿي خان ڏي وٺي ويا، سو به ٽيڪسي ڪرائي تي ڪري. اها ته توکي صلاح ڏني هئي، اميد هئي ته تنهنجو ڀلو ٿي پوي. ڌوڙ ڀلو ٿيو، پاڻ ته ان ٽيڪسي واري ڀاڙي جا پئسا به تنهنجي کاتي ۾ لکي ڇڏيا اٿئي، ان تي منافعو شروع ڪري ڇڏيو اٿمئي. گهوڙا ڙي، اهو قهر مون تي ڇو سيٺ؟ ڪم تنهنجو يا منهنجو؟ ڳالهه تنهنجي منهنجي ناهي، ڳالهه مال پاڻيء جي آ. پر مون غريب فقير ڪهڙو ڏوهه ڪيو؟ ڏوهه؟ هتي غريب ٿيڻ کان وڏو ڏوهه ٻيو ڪهڙو ٿي سگهي ٿو؟ هاڻ وڃ، پئسن جو بندوبست ڪر، وڌيڪ رک رکاء ڪانه ٿيندئي، سمجهي؟ مالڪ! جي مون کي غريب پيدا ڪيو هئي ته قرضي نه ڪرين ها. جي قرضي ڪيو هئي ته وتائي کي پيدا نه ڪرين ها. ٻڌ ٻڌ مجبورن جي ڳالهه ٻڌ. رڳو تنهنجي ڪري ڊپ ورتي اٿم. مون آ هتي ڪربلا لڳي پئي آ، پاڻي لپ لاء ته ماڻهو رلندا ٿا وتن ۽ توکي وري گانن جي لڳي پئي آ. هل هتان مان چوان ٿي، کائين نه متان پادر. ڊپ نه ڏي ڪڌارن کي، مجبور آهيو ته مڙئي خير آ. پاڻي اڄڪلهه اکين ۾ ئي ڪونهي، پيئڻ لاء وري ڪيڏانهن ايندو. پر چمچن ۽ خوشامدن کي ته ڪهڙي پرواهه. تو جهڙا ته سدائين موجن ۾ هوندا آهن. تڏهن ته چوانء ٿو، مون سان شادي ڪر، سدائين موجن ۾ هوندينء. منرل واٽر جون بوتلون فرج ۾ ٺاريو پئي پيئندينء. ميري پاڻي لاء ڇو ٿي رولاڻا ڪرين. ڀلي بک ڀرم جي شل نه وڃي شان. اهڙي سک کي ته باهه ڏيان، جنهن جو بنياد ئي حرام هجي. ڀلي فقيرن جي پويان رلندي وت، پر ورندي وري به ڪجهه به ڪونه. يار وتايا ٻلي هاڻي بک ته اصل پاڙون ٿي پئي ڪڍي پاڙون يار حد ٿي وئي گراهڪ ئي ڪونه ٿو لڙي ٻه ٽي ڏينهن ٿيا جو نه ڪو ڪنهن جا وار لاٿا اٿم نه ڪو ڪنهن جي ڪا ڏاڙهي ڪوڙي اٿم حد ٿي وئي. لڳي ٿو ته پنهنجي ڳوٺ وارن ڏاڙهيون ئي وار رکڻ شروع ڪيا آهن ته هڪڙو ڪم ڪر ڪو ٻاهريون گراهڪ اچي نه ان جي ڏاڙهي ڪوڙ. وتايا منهنجي ڳالهه ته ٻڌ. تون ته يار مزوري ڪرڻ ويو آهين، ٻه ٽي ڏوڪڙ ته ضرور ڪمائي آيو هوندين. استاد علڻ، اڄڪلهه مزدور کان مزدوري وٺڻ جي بجاء بيگرو وٺڻ جو رواج وڏو پئجي ويو اٿئي. استاد علڻ پاڻ سارو ڏينهن بند ٻڌو، سڄو ڏينهن بک ڪاٽي واپسي ۾ ٿڪاوٽ ۽ سور کڻي تهان ڏي پهتا آهيون. پوء ته يار ڪم خراب ٿي ويو. اهو وري ڪيئن؟ اڙي هو جيڪو گلو لائيٽ وارو آهي نه، لائيٽ وارو گلو، انهي جا ڦيرا ٿا پيا پون. چئي ٿو وتايو ملي ته پئسا وٺانس. چئي ٿو ته بجلي جي ڪا مفت جي ته ڪانهي نه. بس يار آزار ته اڃا ٻيو به آهي. وري ڪهڙو؟ سيٺ ڌنو ڌوپار آ نه، ان مون کي ڌمڪيون ڏنيون هن. مور ڀلي پيو هجي پر نفعو ڏي نفعو. ڪو؟ بابا اها جيڪا لائيٽ آ ڪيڏي مهل اچي ٿي ڪيڏي مهل وڃي ٿي ڪيڏي مهل اوندهه آ. ڪيڏي مهل روشني آ لوهه ٿي وياسين با. وتايا ٻلي هڪڙي سهڻي صلاح ڏيانء. صلاح؟ ٻڌاء ٻڌاء ڪهڙي صلاح؟ هلي ڦر ڪيون ڦر. اها ڦر ڇا آهي ڪتي واري لر ڇا آهي؟ يار تون ته ڪو صفا ڪو درويش ماڻهو آهين. اڙي وتايا منهنجي ڳالهه کي ٻيلي مشڪري نه سمجهه. ڳالهه اها آهي ته هر ايندڙ ويندڙ ماڻهوء کان موٽر سائيڪل ڦريون، موبائل ڦريون، ڏوڪڙ ڦريون، بس. يار استاد اهو ڪم جوکي جو آ. ها پاڻ کان نه پڄي. ماڻهو ٻيڙي ٻوڙي ٿا ڇڏين، هڻي ڪو مٿو ڦاڙي وجهي، ماري وجهي ته پوء ڪير ڀري ڏيندو ها؟ اڙي هٿيار ته پاڻ وٽ هوندا نه، جيڪڏهن اسان سان ڪو مهاڏو اٽڪائي نه ته پوء خلاص. گهوڙا مانيا ته پاڻ خون ڪري ماڻهوء کي ماري وجهنداسين. انسان آ، ڪو جانور ناهي. ٻيو ڇا؟ اڙي عقل جا اڪابر اڄڪلهه ماڻهو مارڻ، پئسا ڦرڻ، موٽر سائيڪليون ڦرڻ آسان ٿي پيو آ. ڪو پڇڻ وارو ئي ڪونهي. اسان فقير آهيون، ٻيو ڪو پڇي يا نه پڇي، الله ته پڇندو. عرض ڪيو اٿم استاد علوء جي بادشاهي برقرار خير هجي. ها خير آ خير آ خير آ. صبح مردان سان ڪهڙي ڪني کڏ مان نڪري آيو آهين؟ ڳالهه ته ٻڌ، تو جهڙي گندڻ کي رات گنديء مان ڪتي ڪونه کنيو ڇا؟ استاد علڻ، پاڻ سدائين گشت ۾ آهيون، پيا ٿا هن ستل قوم کي جاڳائڻ جي لاء نظم لکون. وڻن چڻن کي ٻڌائيندا ٿا هلون ته من ڪا هن قوم جي حالت سڌري. اڙي پهرين پنهنجي ته حالت سڌار، صفا ائين گند جي ڀري لڳو پيو آهين. ان لاء ته آيو آهيان ته صابڻ جو ذرو ڏي ۽ گهران ڌوتل وڳو به کڻي آ. مان تنهنجي هن حمام ۾ وهنجي وٺندس. چوٿون مهينو آ، منهنجي بدن کي پاڻي به ناهي لڳو. هيل ته برسات به نه پئي آ. اڙي خدا جي ڪا مار پوئي، وري ڪپڙا به مان ڏيان. اهو ئي ته توهان تي اسان جو فرض آ، تنهنجي ابي ڏاڏي تي منهنجو قرض آ. ۽ باقي وهنجڻ جا پئسا ڪير ڏيندو؟ تون سارو ڏينهن پيو ٿو ڪمائين، جيڪڏهن هڪ عظيم شاعر کان پئسا نه ورتئي ته ڇا ٿي پئي؟ اڙي تون پاڻ لاء اعزاز سمجهه، ايندڙ وقت ۾ تنهنجو نالو تاريخ ۾ پينسل سان لکيو ويندو، جيڪو صرف رٻڙ سان ڊاهي سگهجي ٿو. ڇو ته ظالمن تاريخون ئي مٽائي ڇڏيون. اوستائلڻ، هي وري پهچي ويو ڇا؟ ٻيڙي ٻوڙي ڇڏيئي. چنڊ چنڊ کي سائين سئو ڪوهه تي ڳولي لهي. وتايا، هن ڀيري تو لاء خاص نظم لکيو اٿم. تون رڳو اوستي علوء کي اهو سمجهاء ته هي اوڌر تي هن مهان ڪويء جي خدمت ڪري. استاد علڻ، يار هي ڇا ٿو چوي مون کي ٻڌاء. وتايا، ٻاهران ميراڻ، اندران اٿس بک جون چونڊڙيون. ٿو وڦلي، ٻيو ڇا ٿو ڪري؟ هوش ته ايلڻ صبح ساڻ سواليء کي خالي نه موٽائي. ماڻهوء جهڙي شيء آ ڪو مم ٻار ٿوري گهرايو آ. يار وتايا، چئين ٿو ته کڻي وينجاريان ٿو. هاڻي نظم ٻڌ، جيڪا خاص تو لاء لکي اٿم. اي شفارسي عناصر، عرض ڪيو اٿم. صفا سچ چوي ٿو اڄ جو وتايو ۽ تڪليف سهي ٿو اڄ جو وتايو. علو آهي استو صفائي جو باني سٺائي جو باني. اڙي واه واه ته ڪيو. واه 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 واه. اڙي واه اڙي واه. اڙي هاڻي چپ ڪر ته. پهرين ٻڌ ٻڌ. عرض ڪيو اٿم وتايو اچي ٿو. ڪانگل لاء چوي ٿو. وتايو اچي ٿو، ڪانگل لاء چوي ٿو، الو ان دم ڪڪڙ کي ڪوهي ٿو. بس ڪر، ڪڪڙ جو نالو نه وٺ نه ته. پوء ڪو ان مان پلاء ٺهي ٿو ۽ ڪانگل توتائي کائي خوش ٿئي ٿو. ماسي، وري اڄ هئي بجلي بند؟ اي اما، اڌ ڪلاڪ ڏين ٿا بجلي ته ٻه ڪلاڪ بند ٿا ڪري ڇڏين. انهيء موئيء بجليء کان سوا اڳي ئي چڱا هئاسين، هڪ آسرو ته هيو نه. ماسي، چون ٿا ته رڳو بحران آ. اهو بحران وري ڇاهي اما؟ ماسي، کوٽ، ڀانيان ٿي ته کوٽ چئجي يا وري پورت نه پئي اهي به کڻي چئون يا وري بي برڪتائي. هوندو اما، الائي ڪهڙا بادشاهه ته الائي ڪهڙا امير آهن. ماسي، نه امن امان، نه پاڻي نه بجلي ۽ نه وري پاڻ ۾ پنهنجائپ. هر ڪنهن جي ديڳڙي ڌار چڙهي پئي آ. پر ماسي تو اڄ ڪجهه رڌيو پچايو ناهي ڇا؟ امان اڄ ڪجهه آهي ئي ڪونه. نه اٽو، نه ڀاڄي، نه مصالحو، نه گيهه ذري، نه لوڻ جي چپٽي. بس هاڻي امان ننگيء تي ننگ آ. اهو ته ٺيڪ آهي ماسي، پر پيٽ کي ٽرڳڙي ۽ تن کي اڳڙي ته کپندي آ نه. ها امان بروبر، پر الله جڏهن سڻائي ڪري نه امان. ڏيندو ته بروبر الله، پر وچ ۾ وسيلو ته کپي ٿو نه وتايا. برابر توتائي، پر اهو ڪيئن؟ ڏس وتايا، تو منهنجي پارت ڪئي الوء کي، الوء مون کي ڪپڙا ڏنا ۽ هاڻ وري ڪڪڙ ڪوهي پلاهه رڌائڻ ويا. اهو ٿيو وسيلو. اوچتو الڻ پنهنجو ڪڪڙ ڪهڻ ويا. سچ پچ؟ هاڻي پلاهه رڌجي پيو، سو به ديسي ڪڪڙ ۾. واهه ڙي الو واهه، واهه ڙي وتايا، توهان قومي شاعر جو قدر ڪري ڄاڻو. الو ڪڪڙ ڪوهڻ ويو آ، پلاء رڌجي پيو، پوء ته واهه واهه، واهه جو کائبو. هلڙي، غذائي بحران جا سبب، هن جي پيٽ کي پوري پاڏي جي ضرورت آ، هن کي روانو ڪر وتايا. اهو ڇو ڪانگل ٿو تائي؟ هي جي نه کائڻ ويٺو ته تباهي ڪري ڇڏيندو. بربادي ڪري ڇڏيندو. مطلب ته هي اسان جي ٻيڙي ٻوڙي ڇڏيندو. ها ها وتايا ڪڍيس منهن به اٿس ديسي ڪڪڙ ۾ رڌل پلاء کائڻ جهڙو هه. او پيرو ادا تون وڃ مزمان توکي نٿو سهي. اڙي وتايا اهڙي مهمان کي ڇڏ جيڪو سڄو ڏينهن پيٽ جي پويان آهي. ها اها ته ڳالهه تنهنجي سچي آ. هي پاڻ ڳوٺ وارن جي ٻڌي پيو ٽوڙي. مڙئي ابتي سبتي شاعري ڪري پيٽ پيو پالي. تون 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 مهمان شاعر جي بيعزتي ڪري رهيو آهين، ان کان اڳ جو مان تنهنجو حجو لکان، شڪل گم ڪر، گم ڪر شڪل، شڪل گم ڪر. وي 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 مون کي اهو ٻڌاء ته اهو حجو ڇا آهي؟ وتايا، شاعريء ۾ بيعزتي، بيعزتي. پر ٻڌ، هن پيروء جي ڪا عزت آهي جو تون بيعزتي ڪنديس؟ عزت هن جي ڪهڙي؟ عزت ته ههڙن ميزبانن ۽ شاعر ادب جي قدردانن جي هوندي آهي. پلاهه اچي ويو، پلاهه اچي ويو، هاڻ ته گڏ کائينداسين. بسم الله، بسم الله. هيڏانهن، هيڏانهن، تون به هيڏانهن اچ، هيڏانهن اچ. هاڻي بسم الله ڪري ماني کائو. تون به کاء اسان سان گڏ، سڙي ويو هين ٻالي جي گهوڙي وانگر. گهوڙا ڙي وري دال. دال آ ته ڇا ٿي پيو ها مفت خورن جي لاء دال ڀلي آ مهانگائي جو دور آ کائو. ها سڙيل ماني. ابا، خير ته آهي؟ اڄ ڪجهه ويڳاڻو ٿو لڳين پيو. بس امان ائين. اي ابا، ماء کان ٿو لڪائين. سچ ٻڌاء، بک لڳي ٿئي ڇا؟ نه امان، پاڻ غريب ماڻهو بکن ڏکن جا ڏاڍا آهيون. بس اچي قرض سوڙهو ڪيو اٿم. هوڏانهن ڌنو ڌوپار يو دڪاندار، هوڏانهن گلو بجليء وارو. پوء ڇا ٿيندو ابا؟ هو شاعر نه ڪانگل طوطائي، اهو آيل آ. وڙهيو اٿئي ڇا؟ نه امان، هن مون کي صلاح ڏني آ ته مون سان گڏ هل ته توکي شهر ۾ ڪا نوڪري ڪو پورهيو وٺي ڏيان. ته پوء وڃ ابا. وڃان ڪيئن امان؟ نه ڀاڙو نه ڀتو، نه هن وٽ ڏوڪڙ نه مون وٽ ڏوڪڙ. ٻئي خدا جا مهمان. خير هٿ پير هڻبو. دعا ڪجانء امان. ابا الله جي دعا اٿئي. جيڏانهن پير تيڏانهن خير هوندي. شل جڙيو هوندين. ڇو ماسي اڄ ڪوماڻي ويٺي آهين خير ته آهي؟ ها امان خير آ. وتايو سنڀريو آهي پورهيي لاء شهر. ته وڃڻ ڏس ماسي. هتي ڪهڙا سون پيا ورهائجن. پر امان ان وٽ ڀاڙي خرچ جو پئسو ئي ڪونهي. ڪيئن وڃي؟ ڇو ماسي، تو جيڪي ٻه ڀليون رليون ٺاهيون هيون، اهي ڪونه وڪاڻيون ڇا؟ اهي به بچي شال وتايو کڻي ويو هو وڪڻڻ لاء. پر. پر ڇا ماسي؟ اي امان، پوڙهيء صابل جي جهڳي پئي هئي جهري. هن جا ٻارڙا سيء ۾ پئي ڏڪيا. سو وتايو اهي ٻئي رلهيون انهن کي ڏئي آيو. خير آهي ماسي، دل نه لاهي. ماسي، هي ننڍڙا والا وڪڻي هن کي پئسا ڏينس ته وڃي ڌنڌي سان لڳي. پر امان. ڪجهه نه چئو ماسي، پنهنجا ڪهڙا ليکا آهن. اڄ جو وتايو.